السلام علیکم، کیا حال چال ہے ساریاں نے؟ امید کرنی ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ تساں سب کی اپنے حفظ و امان وچ رکھے۔ اج نی ویڈیو جیہڑی تساں نال میں شیئر کرساں، اج میں جائی رہی ہاں اپنے منیجر صاحب نے گھر، جیہڑے کہ جتھے میں جاب کرنی ہاں، ڈومینوز نے منیجر ہن۔ تاں انہاں نی والدہ صاحبہ فوت ہوئی گئے، 3، 4 ہفتے ہوئی گئے، لیکن پھر تساں پتہ نکلی نکلی گھرا وچوں پتہ لگا سی کہ او پاکستان آئے ہوئے نے۔ تے اج پھر جاساں انہاں نے گھر، تے تساں نال پورے راستے چ سفر وی شیئر کرساں، گراں دساں اور انہاں نال ملاقات وی کراساں۔ تے چلو پھر شروع کرنی آں اج نی ویڈیو۔ دینا بائی پاس اساں پہنچے ہاں جی، تے اتھا پھاٹک بند ہے، تے دیکھو گڈیاں نیاں لیناں لگیاں ہوئیاں نے۔ اس ٹائم اساں دینا پہنچے ہاں، دینا منڈی تے اسی اتھا اگے کدھر لگی ہوئی۔ دینے آلیو دیکھو ویڈیو تے ویڈیو نو لائک کرو۔ اس ٹائم اساں پہنچی چکے ہاں جی ترقی ٹول پلازہ۔ جگہ نا ناں ہے ترقی، تے میں سمجھیا بھئی ٹول پلازہ دے، ٹول دیساں تے ترقی ہوئی جاسی ملکا نی۔ تکو ترقی ہونی پئی ہے، پیسے اکٹھے ہو رہے ہیں یہاں پہ۔ اساں آکھیا ہے تو فروٹ شروٹ گھنی کناں اور فروٹاں نی پیٹی بنائی کناں۔ تکو تازہ تازہ، کتنا مزیدار، کتنا جوسی ڈیلیشس فروٹ لگ رہا ہے۔ چلیں صحیح ہے۔ کیونکہ امرود چلو کلو ہو گیا نا، سیب 2 کیلا اوپر ڈالنا، ٹھیک ہے؟ کیلا اوپر، یہ نیچے ٹھیک ہے نا؟ یہ ڈال دیں، ہاں۔ اوپر سے بند کیسے کریں گے؟ وہ یہ پچھی کے ڈھکن لگائیں گے۔ اور کچھ نہیں ہے؟ اور موسمی ہے، انار ہے۔ کنو ایک اور درجن ڈال دیں۔ اچھا، ٹھیک ہے، میں ڈال دیتا ہوں۔ پہلے یہ سیب کر دوں نا، جی، پھر کنو اس میں اوپر ڈال دوں۔ ہن اساں آکھیا ہے تو ڈیزل ٹاپ اپ کرائی کناں، تے اج نا ریٹ ہے 280 لیٹر۔ دیکھ لیں آپ، یہ ادھر لکھا ہوا۔ اس ٹائم اساں بیول روڈ پر جا ہی رہے ہاں۔ یہ دیکھیں کتنی خوبصورت مسجد ہے، بہت بڑی ساری۔ پی ٹی آئی دا ووٹر سپورٹر جا رہا جی، چنگچی رکشہ۔ دیکھیں، دو جھنڈے لگائے ہوئے ہیں اس نے۔ اس وقت اساں جتھے پہنچے ہاں، گراں نا ناں ہے ڈھوک کھٹانا۔ تے ہن اساں پہنچی چکے ہاں ڈھوک کھٹانا گراں وچ۔ تے اچھو تساں کی دسنے آں، اتھے اساں جانا وے، بس تھوڑا جہا اگے وے۔ اچھا۔ یہ ساری ذاتی ہے۔ یہ ساری زمین تساں نی ہے؟ نہ، نہ، یہ اتھوں شروع ہونی ہے، ماڑے پوترے نی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ یہ جڑی ہے نا، اچھا۔ یہ اساں اتھوں شروع ہونی ہے نا۔ جی۔ کسے نے ایک ٹکی ہے کسے نے۔ ویری بیوٹیفل ولیج ہے جی تساں نا، بڑی رونقی جگہ ہے، بڑا پیارا ماحول ہے۔ اچھا جی، اساں عارف بھائی نے گھر پہنچے ہیں تے پہلے نیچے بیٹھے ساں، افسوس وغیرہ کیتا ہوا ہے آنٹی نا، تے ہن اساں آخیا چھت پروں تھوڑا جہا تکاں انہاں نا گراں شراں کس طرح نا ہے۔ تے میں تساں کی ویو کرانی آں، بہت ہی خوبصورتی ہے اتھے، نیچرل بیوٹی۔ تے میں تساں کی وی ویو کرانی آں۔ ادھر تساں تکو، ادھر کنکاں شنکاں لگیاں ہن، کھیت کھلیان کتنے خوبصورت۔ یہ جے ویو واسطے تے اساں یو کے وچ ترسی جانے آں نا۔ تساں تکی سکنے ہو، ادھر کسے نی کوٹھی ہے اور اساں اس وقت انہاں نے چھت پر موجود ہاں۔ انہاں نے چھتاں پروں اس طرح نا ویو ہے۔ اے انہاں نے اوپر والے گھر ہے، فرسٹ فلور ہے۔ اندر جائی کے میں تساں کی انہاں نے بیڈ روم ہی دسنی۔ اے ہے جی انہاں نا ایک بیڈ روم فرسٹ فلور پر، ریئلی بیوٹیفل بیڈ۔ تکیے تساں تکو ہاں جی، کتنے خوبصورت لگ رہے ہیں۔ اس سائیڈ پر بیڈ نا ڈریسنگ ٹیبل اور اس سائیڈ پر وارڈروب ٹکی ہے۔ پکھا شکھا بھی تیار ہے، گرمی بھی آ رہی ہے۔ اے ہے جی عارف بھائی نا بیڈ روم۔ تکو بیڈ کتنی پیاری ہے، میکی بیڈ بڑی پسند آئی ہے نا۔ ریئلی بیوٹیفل کلر۔ اس سائیڈ پر صوفہ لگیا، کافی ٹیبل، ادھر بھی صوفے۔ ڈریسنگ ٹیبل، ادھر تکو جی برتن وغیرہ کتنی خوبصورتی نال سجائے گئے۔ اے ہے جی انہاں نا سٹور روم۔ دسنے نے کہ اسنی امی اپنے ہتھاں نال اتنیاں خوبصورت ساریاں چیزاں بنائیاں اس نے۔ ادھر مٹی نے برتن وغیرہ ٹکے ہوئے نے۔ تے بس بندے چلے جانے دنیا پروں، انہاں نی یاداں اور انہاں نے ہتھاں نیاں چیزاں بنتیاں ٹیاں رہنیاں نے اور انہاں نی یاد جیڑی اساں پھر کری کری کے انہاں کیتے رونے رہنے آں۔ تکو کتنا خوبصورت طریقے نے نال سجائے نے، بکسے شکسے اپر پلے شلے پے ہوئے نے، بڑے ہی پیارا لگنا پیا سیٹ اپ۔ اے وی انہاں نا ایک سٹور روم ہے۔ تکو تساں پیٹیاں شیٹیاں ٹیاں، بڑے خوبصورت طریقے نے نال برتن سجائے گئے نے۔ ہر ضرورت نی چیز آنٹی ہوراں آنی کے رکھی ہوئی سی گھرے وچ، تساں تکی سکنے ہو۔ ہن اساں نیچے آئی گئے، نیچے ہن دھپے شپے بیساں تھوڑی دیر۔ رائے بھائی نی دادی نی قبر ہے اے والی۔ اور او تساں نی کیا لگنے سن، تائی؟ اے تائی وی ہے، کوئی ریسنٹلی سال ہی کوئی گیا فوت ہوئے نا۔ اور رائے بھائی نی امی نی قبر تساں تکی سکنے ہو۔ اور رائے بھائی نی دادی نی قبر ہے۔ سارا فیملی کٹھی کٹھی ہے۔ تکی سکنے۔ اتھا وی سکول ہے سارا۔ اچھا جی۔ ہن چلنا پیا لے، اوپن ہے او سکول؟ ہاں، چلنا پیا، کوئی تعداد تھوڑی ہے۔ اچھا، اچھا۔ دتا کسا کی۔ بلڈنگ ساری ہے تے سکول کسا بننا ہے۔ مطلب، ماسٹر، میں اتھے پڑھیا نے نا، یہ ماں سکول ہونا بلکہ۔ کیڑا والا؟ ادھر ہے؟ یہ ہاں، بننے۔ اچھا۔ ہاں۔ اے باغ دسیاں نے پہلے۔ 12، 13 سال اتھے لائے جیڑے۔ ہاں۔ اتھے رہیا نکیاں سوں۔ جی۔ تے میں سکول پڑھنا ہونا سا۔ اچھا۔ اے تکو جی باغ کتنا خوبصورت لگیا، سریوں لگی ہوئی ہے، تھوم، پیاز۔ اے اتھے تساں تکی سکنے جی، رائے بھائی نا سکول ہے، اتھے انہاں تعلیم حاصل کیتی ہے۔ تے اج کل جیڑا نا یو کے چ اچھی پوسٹ پر تاں ہی جاب ملی ہے۔ تعلیم بہت ضروری ہے۔ میں آکھیا میں اتھے آئی ہاں تے رائے بھائی کی پانی کڈی کے بوکے نال دے۔ تساں تکی سکنے ہو، انہاں نا کھوہ ہے، بہت زیادہ پرانا ہے۔ کوئی پتہ نہیں کیڑے سن نا ہے۔ رائے بھائی دسنے کہ انہاں نی ہوش تو پہلا نے کدرا نے بنتے آ۔ تے پہلے بندے اس طرح بوکا، میں وی جدوں نکی ہونی ساں، اساں نے گراں چ وی ایہہ جا کھوہ ہونا سی۔ تے اس طرح پانی کڈینا سی، بوکا نال لگیا ہونا سی۔ تے ہن اپروں بند کیتے نے، اس نے وچ موٹر لگی ہے، تے پھر موٹر سپلائی جیڑی ہے، او گھر کرنی ہے اسی پانی۔ تے کچھ ٹریڈیشنل چیز وی اتھے اساں کی لبھی گئی ہے۔ کیا حال ہے؟ کیا، کدوں نی دکھنی آ؟ اچھا جی، کھانے شانے نی وی کافی انہاں تکلیف کری چھوڑیا، بریانی شریانی کوئی بنائی وی نہ اساں واسطے۔ رائے بھائی نی سسٹر ہن، انہاں نی کمپنی میکی بہت زیادہ اچھی لگی ہے۔ تے کھانا شانا ہن اساں بہی کے کٹھے ہوئی کھاساں۔ تے ادھر تساں تکو جی تندور نی روٹی، مائی فیورٹ۔ اساں یو کے تو جلے اچھنے آں نا، تندور نی روٹی بہت شوق نے نال کھانے آں۔ تے بسم اللہ کرنے آں۔ تے باجی تساں وی کھاسو ماڑے نال۔ یہ دیکھیں جی، رائے بھائی نے موٹر بائکس کھلتے ہوئے نے، تکی سکنے ہو۔ بھاویں اس پر جاؤ شہر، تے بھاویں اس پر جاؤ، تے بھاویں اس والے پر جاؤ، بڑے والے پر۔ یہ بھی ریئلی نائس ہے۔ مکی یہ والا پسند آیا ہے۔ وہ تو ساریاں کول ہونا نا، ہونڈا۔ یہ والا سٹائلش ہے، یاما۔ بیوٹیفل۔ ٹی ٹائم ہوئی گیا جی، چائے شائے پیاں، پیشی بھی ہوئی گئی ہے۔ تے فیر نکلنے نی تیاری کراں انشاءاللہ۔ اے تے ہے جی مسجد چھوٹی جی، اس طرح نی لوکیشن ہے انہاں نے گھر نے باہر۔ اس گلی نے اندر گیٹ ہے، انہاں نا گھر ہے نا اتھے، اس سائیڈ پر۔ اک گلی ادھر وی نکلنی ہے۔ اچھا جی، اس ٹائم اساں آئے آں قلعے پر۔ اساں کی ریکمینڈ کیتا سی نے کہ انہاں نے گھروں بالکل 5 منٹ لگنے سن۔ اتھے اک بہت ہی بڑا قلعہ ہے، بہت ہی کوئی ہسٹری ہے اس نی۔ تے سکھاں نے ویلے نا یا گوریاں نے ویلے نا، اے مکی نہیں پتہ، لیکن تساں کی میں قلعے نا ویو کرانی پئی آں۔ آئی جو میں تساں نوں تکاندی ہاں۔ یہ دیکھیں جی، کتنی اونچائی پر ہے، کتنا بڑا ہے۔ اور بالکل تھلے جڑا نا ڈونگھی جگہ وے، یعنی کہ نالا وے، یعنی کہ چونکہ چنکے گویا۔ یہ دیکھیں پہاڑیاں آگے پیچھے، خوبصورتی۔ اے تکو جی، اک قلعے نیاں جڑیاں بتیاں جیاں نے، اس نے پچھے چھپی کے تے مارنے سن گولے۔ اتھے سلام وی کرنے نے نا بندے، دربار ہے نا کوئی بنتی وی۔ او ہاں مسجد۔ او سلام ہے، مسجد وی۔ اچھا۔ دیکھو جی کتنی خوبصورت، یہ تو بڑا خوبصورت ماحول ہے ادھر۔ دیکھیں جی قلعہ بہت ہی پیارا، بہت ہی پرانا۔ ہم جیسے آئے تھے نا، تو ہم نے اپنے حال حالات میں اندر ظاہر پہلے کیے اور پھر تمہارے حال لے۔ اتھے تکو مزار وی بنتے آ، ہے تساں تو پڑھی سکنے ہو، دم میراں لال پاک بہاول شیر قلندر۔ اچھا، یہ کوئی مزار ہے کسی بزرگ کا۔ ادھر بھی دروازہ ایک۔ بہت بڑا ہے۔ ادھر تساں تکو بہت بڑی بوڑ ہے، ہوا چلی ہے جلے تو اس نے پتے چھنک چھنک کر کے نیچے گر رہے ہیں۔ بڑی زبردست اور ٹھنڈی ٹھنڈی چھاں ہے اس نی۔ اے تساں تکو جی پچھے نکا جیا کمرہ وے کوئی، تے اے اس کی لگیاں نے لوہے نیاں جالیاں، تے قیدی سن نا جڑے، انہاں کی پوڑ کے اتھے ڈکنے سن۔ تے اس نے پچھے وی آوے، میں تساں کی دسنی آں۔ یہ دیکھیں قید خانے چھوٹے چھوٹے، اندھیر نگری۔ یہ اندر چکی والی، چکی والی کیا ہے کمرہ۔ قلعے نے نیچے ایک بہت بڑا ہی آبشار ہے، جڑا کہ ادھروں پہاڑاں چوں نکلنا پیا، آواز اچھنی ہے۔ تے جائی کے میں اس کی فالو کرنی ہے کہ آواز کدھروں آئی رہی ہے اور پانی کدھروں ڈگ رہیا ہے۔ تے یہ اتنی اونچائی ہے نا، اس لے اتھے اساں کھلتے ہیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ او ماہی، او لگیا تا سی۔ اوئے چلاں۔ ہیں؟ یہ تو کہنا ایڈا بڑا ماہی نے چھتا۔ چھیڑا اس۔ پہاڑے نے تھلے ماہی لگیا جی۔ ہن رستے چ اساں آخیا تھوڑی دیر بریک کراں، کیونکہ تھکی گئے ساں تے چائے گھندی ہے تو وہ بھی پیالی وچ۔ یہ دیکھیں، چائے ہو تو پیالی میں۔ ورنہ نہ ہو۔ ذرا سڑکا لائی نا پیالی نا۔ منگلا چیک پوسٹ کی طرف ہم رواں دواں ہیں۔ اوپر دیکھیں کتنا خوبصورت پہاڑ ہے، اور آپ کو دکھاتے ہیں منگلا چیک پوسٹ، جہاں سے ہمیں انٹری ملے گی شناختی کارڈ دکھانے کے بعد۔ یہ ہماری سیفٹی کے لیے بہت زیادہ ضروری ہے۔ یہ ادھر ہے۔ بیوٹیفل لگ رہا ہے یہاں سے۔ دیکھا نہیں، چیک کیا انہوں نے؟ چیک کیا ہی نہیں ہے۔ ویلکم ٹو میرپور۔ جلے اتھا اچھنے آں دوستا، جان پئی جانی ہے کہ اپنی گھر وچ پہنچ آئے ہاں۔ اس ٹائم اساں برج پر پہنچی آئے ہاں، تے اے ون اینڈ اونلی برج ہے جڑا اساں کی میرپور نال ملانا ہے۔ ادروائز اساں بالکل مڈل وچ رہنے ہاں، جزیرہ نما اساں نا گاؤں ہے، چار چفیرے منگلا ڈیم ہے اور مڈل وچ خوبصورت جا گاؤں ہے۔ تے ہن پہنچی آئے ہاں بس اپنے گراں وچ۔ ہن امی دے گھر پہنچی آئی ہاں، تے ادھر تکو نا برڈز کتنا خوبصورت سنگ کرنیاں پیاں۔ میں کہا تساں کی آواز سناں انہاں نی۔ واہ جی واہ، پوری فیملی ہے کہ پورا خاندان ہے؟ پورا پورا خاندان بولنا پیا۔